nuti isa sanirra khalaqame garaa haadhatii baafnee dachi sana gubbatti jiraatee jabaatee dhatee bakka ga'a. Eega san yoo nabtaliihi isa laalu fi bar isa laallaa bar isa mokkorra eenyutu hujii gaarii dalagaa eenyutu hin dalayne eenyutu amana eenyutu hin amanne isa laalu fi bar. Eega san yoo wayita khalaynu nabtaliihin kun dubbii keessa naqamte haasawa quraanaattu kanaafi haasawa birootiin waliin fakkaanne. فجعلناه نقول إلما ما كمان يرى أمة مسنيف نقول سميع عن قرة قنف سميع عن أجيت لي قنفي بصيرا عن أجاها بصيرا أرجع مك عربي جوجردا دقدم الجرا جوجردا دقدم نسوني تقرأ أجاها ودون من إنسان دبر سنك إنه ما نفي دجو arga namni isaaf waan himne ka innummaan argu. Ammoo san ta'u wajjin maqaa isaa samii'ii fi basiirii kana ilma namaa kanaaf kenne akkuma aliimii fi haliimii ilma namaatiif kennetti. Duuba amma durallee dubbannee jirra rabbiin guddate ol ta'e wayitaa inni garaa haadha isaa keessatti ilmi namaa kun garaa haadha isaa keessatti baatii سديت جاي قرت خلقة قرت دورة خلقة ما باتي سديت خلقة ما قر قر بات سديتي قر بناف هجو إني أموت ألا توفهما إن فين إجا بناف إجا بودي جو بك هندتو ربي إن قر دورة دبتا أكما أسيتو قر دورة دبتا سمون تو يو تقام تيو قر تقام سموني تقام تي إجي تقام فمو سموني تقام تي بك هند توغرو دربت دورا دربت قل هو الذي انشاكم ربي بركة اسن اومي وجعل لكم السمع قر اسن يقود اجيتي اسن يفقد بر والابصار اجل اسن يقود والافدا قلبي وهم بيتا اسن يقود ان ما قما جرتي مالي قربان ايغمتكو تكا انتلت ايغمتكو ججباتا ججباتا ديمتي ايغس هو دبرتي يجو ان هديناه سبيلا نوتي ilma namaa kan mana irraa kalaqame san isa qajeelchine bar assabiila karatti qajeelchine karaa amantii islaamummaatti qajeelchine kitaaba qur'aanaa irraa olomaa'in isaa himtee nabiyyoonni ayata rabbii himtee fi gama jannataa yaamte gama azaaballee irraa diniilti ni qajeelchine karaa haqaati yoo nu itti yaamnu wama lamata immaa shaakira inni garaa haadha isaatii bu'ee mana irraa kalaqame sun تكا نما اسلامته نعبته نشكرته واما كافرا تكا كافرا بطران جلتا مجرمة تابر لما نو مكان هبر لما كان كيسا بهويا واما شاكرا تكا نوف غلطة غلطة نما نوتي امانه نشكرته تكا او كافرته كفرين اتشبه ate egasiyo sanumarrati du'a lama kana keessa hin bahu alam naj'al lahu aynayn wa lisaanan wa shafatayn wa hadaynahu najdayn irgama rabbi salawaatu rabbi wa salaamu alayhi ganama jum'aa salaata ganama jum'aa hunda takka irra heddu raka'aat takkatti سورة هل أتى على الإنسان كنكرة ركعتها كتمو ألف لام ميم تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين أم يقولون افترى سورة السجدة كرة الرد صبي جمعة كنما بريسا جمعة صبي سورة لما أنت نكرة ركعة دراتيو سنكرة ركعة لما تاتي سن ركعة دراتيو سنكرة ركعة لما تاتي سن akka na kana ammas ergamaan rabbii waan jedhe salawaatu rabbii wasalaamu alayhi ilmi namaa hundi hogguu dhalatu ka fedhe haa ta'u ilmuma namaa ta'e hogguu dhalatu garaa haadha isaatii buhu islaama ta'e dhalata bar islaamumarra dhalata wanni islaamummaa isaa san keessaa isa baasu
تكا إسلامه ما أساسا كأجيلك السبب شيسو الرباساتي بر الرباني ربي تكوتشوم سي قام إسلام ما تركان فتاة ديما الرباسات كفري إسلام ما كيسابها ديما سنتو الدباسة الرمي كنت ترجمانك آماتي وانك أمني يادو وانه مودن دو الربكنا الربكنا تو قال لما أن كانت الدام به تكا شاكريتها كشكروتها تكا ككفروتها أمس إرجع مع ربي وانج أنا سواد بيجي رجل بس سلام وانج ما تفهم إرجع مع ربي وانج سواد رب سلام عليه هجونا من تكمن أساتي به هلا إسادرة ملائكته على بعد أبته على باك أبته أبته جما كان أمه شيطانته على باك أبته أبته ويتاج جنما لفتي بريته إني منساتي لفتي بريته ملائكة كلين على باك أبته أبته ولا درة شيطانته كلين على باك أبته ولا درة أبته نمتجي منابها إن بباتك كأن تلتي منابات إن بباتي قال ربي ببايين يو إسين قال خيري تكا إني قال خيري ببا آدمي ملايكي تراي على باك أنا قبطا جل ديما حاجة إني من أساتي ديبوتي ورقالي رابر ريفا يو إني وان همتون إيقلا ديمي أمو شيطان تيجي على باك abbatee jala deema kun garee teenna warra kun gurubii teenna warra kun warra keenna garte jedhaa jala deema haga inni hajaa isaa geeffatee takka aduutti dhiite manatti deebutti wayita inni manatti deebee dachaafatanii namuu bobba'aa gara fi deebi'an ganama gubariitallee akkasumatti alaabaa qabatanii ulaa dura dhaabbatan jechuudha ammas ergamaan rabbii waan jedhe salawaatu rabbii wasalaamu alayhi ilmi namaa kun marti ganama guulafti bariitu نيجان فتابر من أساتي فمعتقوا لبو إساتنا إبدا جهنم جلا باسي غلا غرين نما غرين أمو حلاكي غلا كون وان خيري تكدلغي غلا ويتا منا بو كون أمو لبو إساتنا وان حلاكتي إسا كيسو إبدا جهنم إتي كيسو دلغي غلا لما كان كيسا إيمان أوليا أكي ربين أم جدو كنا karaa haqaatti qajeelchine qabateetu kan shakkaru ta'a takka dideetu kan kafaru ta'a lamaanuma kanaa bara inna acatadna nutini qopheessine lilkaafiriina kaafirtootaf in qopheessine salaasila shalshalata qopheessineef wa aglaalan hidhaa qopheessineef wa saciiran belebelaa ibidda jahannam qopheessineef belebela ibidda jahannam qopheessineefi bar إنا أعتدنا للكافرين سلاسل يوك أراني ددمنا سلاسل جنة ألف بودا سنين دربنا يو دبرسنا اللي سلاسلة كفو ما جنة ألف ني بودا سو يوم اللي انقرام كأكنا كون قرآن كيسا بكشن جرت إنا أعتدنا نتنقو بيسنة للكافرين كافر توتف نقو بيسنة سلاسلة شلشلة تقو بيسنة وأغلالا حدا قو بيسنة وسعيرا بلبلة يبدأ جهنم قبيه سنف إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون في الحميم ثم في النار يسجرون إذا ما نيتي يبدأ كان أو يبدأ كان كيسا قما قما نهار كيف مال إن الأبرار والرقين دلكي ورثوا لنا ما أولو كما تأفي لفتلولو خير بكم إسان كن قري لما فاتي قري كان أولي التجرة ورجنتا قري أفرق أبنسان كون قودة صدركا لما فاجرو أبرار يكون قودة صدركا تكو فاجرو مقرب توتا دوبا كون إن الأبرار ورّي أبرار تهيكون ورّي قرتي خيريك أبكون يشربون إسان ندوغن من كأس فرشو را دوغني كان كته مزاجها وني اتمكمو تكا اتدبلمو تكا اتي اريرمو كافورا بر كافور يجون وان ارقاو اللاغوما شتو قفايا او يجون شتو
qofayaa waan urgaawu kaafuri asii amma oguu namni du'e shittoo qurquraa fi kaafuri itti godhaa jira nabiin salawaatu rabbi wasalaamu alayhi akka hafuurri hin dhoofne akka ammallee dafee hin jijjiiramne. Isaan kun duuba ni dhuganii min ka'asiin farshoorraa dhuganii kaan akka ta'e mizaaju hawwan itti areeramu kaafuuraa bara. Kaafuuriin kun maqaa laga jannata keessa yaa'uuti inni shittooti ka urgaawu jechuudha. Shittoon asii gartee kiimikaala qabdi hafuura baddaa waan qabduuf jecha achii sun haala urgoofti ammoo tasniim yookaan raheequl maqtuum hin geettu malee tun jechuudha. Kaafuuriin kun cayna lagaa bar ilee jannataa tayaatu takka yashrabu ka dhugu bihaa isii sanirra cibaadullah gabroota rabbiitu irraa dhugaa bar yufajjiruunaha ni harkifatan ilee sani tafjiiraha harkisuu harkifatan. Akka gartee amma warri gartee ooruu qabu maaganni yooka yaa'u ta'e maagada yaa'u kana garuma ooruu keetii kana qabataa deemta bar. Isaan kunilleen laga farshoo ka jannata keessa yaa'u kana ni harkifatan harkifatuu gama fi harkifatan boombaan harkifatanii tubbaan harkifatanii garuma fedhan harkifatanii irraa dhuganiidha. Gabrootan rabbii kunoo isaa warra akkam gabroonni rabbii ka waan kana dhugu kun isaan warra yuufuuna guutuu bar binnadri silata yookaan qodaa rabbiif duraan seenani ni guutanii bar. Wayakhaafuuna ni sodaatan yawman guyyaa tokko sodaatan kalaman ta'in guyyaan qiyaamaa sun guyyaa tokko aduun guyyaa sanii takkitti hima. Takkitti hima santu akkaan dheerata malee. Yawma jechuu rabbiin qur'aana keessatti bakka 365 dubbate. Kaana tahee jira guyyaan sun sharruhu hamtuun guyyaa sanii mustaxiiran dirre babbaatee teteetii bar. Hamtuun guyyaa sanii ala babbaatee aluma teteetii karaa gubbaa teteetii nama eegi jechuu akka itti barbaadanii dabran hin jiru. Wanni ati nama goote wanni ati dalayitti kulliin karaa gubbaa baatee dirree baatee si eegi. Amma waan dalaguutti jiruun agarruuti. Laakiin guyyaa san wanni ati amma dalayitti kulliin siitu ala babbaatee si eegi qophooftee. Nagari si godhuuf jecha dubbii si godhuuf si eegi. Ergamaan rabbii waan jedhe salawaatu rabbii wasalaamu alayhi. Namni rabbiif qodaa godhee haa guutu waan rabbi jaalachiisu keessatti qodaa hin godhin waan maasiyaa keessatti. Ammas ergamaan rabbii waan jedhe salawaatu rabbii wasalaamu alayhi. Qodaa godhuun kun waan rabbiin bakkilarraa wahiin baasu. Waan inni akkanatti hin baafne rabbii waa itti fida yoo rabbi rakkoo sana furemo hambar rabbii kanaaf hin soomana rabbii kanaaf hin shakkara rabbii kanaaf hin kennadha rabbii kanaaf hin nyaachisaa jedha lafa ka'ee oo nyaachise oo maal qaba bareeda. Ammoo duuba yoo takka qodaa seente guutuun dirqama waan shari'a irratti yoo seente guutuun dirqama laakiin qodaa lafaa kaatee seenurra yoo akka birootiin barbaaddee kadhatte irra bareeda. Yeroo duraa rabbiirraa waa bitachuuf jecha uwwiftee rabbiirraa waa bitachuuf jecha nyaachiftee yoo jette irra bareeda. Laakiin shartii goote yoo rabbii waan kana naa godhe bar anillee waan kana rabbiif godhaa jette. Kuni eega takka jette guutuun dirsirra dirqama. Yoo guutuu baatte maasiyaa seenta. Ammoo waan rabbiin bakkilarraa wahiin baasuu yaa. Ergamaan rabbii akka kana jedhe salawaatu rabbii wasalaamu alayhi. Ammas bifa biraati ka gabroota saniiti. Wayutcimuuna at-ta'aama ni nyaachisan. At-ta'aama nyaata nyaachisan. Wayutcimuuna ni nyaachisanii at-ta'aama nyaata nyaachisan alaa xubbihi jaala rabbiitiif jecha nyaachisan. Akkasillee ta'a sirri. Oguu nama tokko beela waa tokko waa nyaachiftu
وانا تنيا كفتوف جال ربي تكشيك ويطعمون نياكسا الطعام نياتا نياكسا على حبي جال له مسكينة جال لغرتي نمسا جالتني نياكسا أكن اللي هو جن اللي بريد أمو تليفون جيت تمرر بريد دومو ويطعمون نياكسا الطعام نياتا نياكسا على حبه وصوما نياتا سنفديك أبنيو يرو تكتك كنجيو وان إفين كيتشا دوون فران كينا دوونيا روما مامايتي وان تكك أتي تهجمتو كيسو ما سيدوفته إفرا دبرسيتا وان تكك أتي تهجمتو كنو تيب سي سي نياتو تيرو سي كتفو نياتو تيرو سي نياتا بريدا كان فدو سني وجينو ولو ما نتسيته هانيانو تقوم تكاليتا تواكو تنو يعني سي جا نياتا كان فدي نياتا كان أكبو هاوي نياتا كان أكبو نياتيسو ربي فيك إرجما ربي واجب صلوات ربي وسلام عليه أفضل صدقتي تك خير صدقتي جت إن فين بيكو أما معنى تقوم الرجال صدقة صدق أنا منك إن تكيس سات الرجال تودا أنت صدقة أتك النتو وأنت صحيح سيه فياكم وسما فياكم كنتو وأنت شحيح سيه دينومو بخلوم كنن فياك ابدا بك نغاك ابدا فياك ابدا ركو وهي تمدمت سكن سيف تنجرت سي دينوم بخيلوم لبون كنن سنجت خلافته كنو تامل الغنى يوان كان ولرك يد ندرو ما جت سي حمد وتخشى الفقر يوان كان كنت وي مسكينه وي ودا بابو وي ركد اسي جدو خلافته كنتو خلافته كنتو ربي برتي صدق الرات الرجعات تنايا دوبا سيهي لبون تيسي دوي نومتو ديد دي سيهي بخلوم تي وان كنا خوبا مغرطة اخد بنيات سيهي سنجدو نمتين ديهات تي نياتو مسكين فا يتيم فا واسيرا خادمة كيفا اسير يجو سلا بوجي اما يجو بوجي نام منو جرتو غرونو مجرتي بكمر انجرتو زمان سن لولت تجرا كناف ربي وان بوجو دبتي أمس والقبرون فتني قبر فأبتتني قبر جرا سنف أفوان قبر دبت أمس ننجره واتك أموك واسن ربك أبو أجرا حجتها هيجو حجتها تكو رب واسيك إني شاي مقوفة يو أدقل قولي تكا مانا يو كيس حجتها تكو سيدة لغي وان بريد دنيا تسن رانيا جسو وسما فيت رانيا جسو الرواقو دوفي حجتها يجو أما كسي فسران بوجو معنى بوجو قبدا حاتو وتي بوجون اما موت مره يوت هات مالي انجرت وني منا منا هند جرو حجتا دا حجتا كي يانا بريدة اتنيات نياكسي ارغم ربي واجب صلوات ربي سلام عليه يو حجتا كي سنتوكو نياتا وهي بريدة اسين آده فده تكا ولي نيات دا يو ولي نياتشو باتن اللي إرغور شادا جد إساتو آرا وان ساني إساتو لغي إسن دورا إساتو تقوباتي كشينا سان كيساتي آرا سان لغي إترفا دي إسني في دي تيتاني ولا تيتاني نياتين على يا مالي بس اللي برغنا ويوتو جتا لما ربي سيور ربي واجي جيرا أوفا أكتو كتوان ديسو دوبو ويتا كسين ناكسن وانجدن تكا افانين تكا قلبي ساني كيست وانجدن انما نطعمكم بر ون نتسين ناكفنوف لوجه الله فول ربي وفبر رب ما فسين ناكفنا بر رب الروا ارغتو قفا فسين ناكفنا لا نريد منكم اسن الروا ان بربانو جزاء انغلتن وهاغلتني غويانو تركن غويانو ركنتي غلتن وهاغلتني وهي اللي اسن الرام بربانو ولا شكورا هانو هما التاني يبلو كسنا وديبر يبلو كسنا وديبر يبلو سنة مقالاتها تيبر أفاني جدو تون قامن هجين هجين قلتنا أقل شتاني أفاني اللي نحاصفتاني هانو هما التاني انبر بانو بر ونو تيوان كان قونف تكا كنينف تكا سينيات كفنف تكا افت اسن قبنف
أكا طول أسيني أولف وربي كي نرى وربادو في جيجا إسا بروا أكايته في برية كايو الإنسان إردت وادلقة كايو ابتغاء مرضات الله فود ربي برباد قفاف ملي وان برو تكرى برباد في متي حقيق أكسما ويتوان تكاقوتو أكا أتي تقوتو قبضو أكا آيان القرآن آجئ دوكنا حاتا هو أمو يو نمني واسي يقول دي غلطة قلتون دركما إرقما ربي وانجي صلوات ربي وسلامه عليه من صنع عليكم معروفة نما طول اسمي أولي فكافئوه حقا دي تنقلت أقل شافي فإن لم تجدوا يو أرقوباتا ما تكافئونه وان إسا قلت أقل شتا يو أرقوباتا جدا جزاك الله خيرا جداني نمني جزاك الله خيرا جدا فقد أبلغ في الثناء نما سنقلتهم فتوك يستي بكا غيبر أكا كان جدا نبي ربي صلوات ربي وسلامه عليه نبين غلطة قلتشي أكن غلطة قلتشي اللي أججي وان نغم مجيسو كيسا غلطة نما إفر را قلتشي نغم مجيسا جد غلطة نما إفر را قلتشا جد أمس حديثة برو كيسا تي نمني غلطة نما إن غلطون فتين نمني نما إن غلطون فتين ويتوا إسا قد ورب اللي إما غلطون فتين بريا ورموا واما مايتو نمني غوصة ساهم بيني دلوت إسا فاميلي إسا شني إسا إن بيني رئين غوبر رئين يو أتي أما رئي تكبتي أتي ديمتن يو رئي برو أغرت ما إتجد رئي سنتو رئي فكي إسيتي شني إسيتي كناف إتي مرأت نمني غلطة مبيني سرين غو سرين والرئيسي كنسان إردوتي ولا ايدف قري ايدف اورو ايدف هو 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 اتشي تشابلتي سم بجل ابو سنسني في واسي كان سنيف غلطه سم بيت نم نجارتي سسبچو ام بيني هر انغو هر انغو هر انو وهيفو خور دلته وذر دلته شنين دبراجر تيبر وني تحرر سنجي اني في سنيه مومه اوكي ودل حرر كورما حررتين ويتا اني وائر برباده تدي موندا امل اما تيرني ديتو تيفتي قفه كانت ايتي اما ام هديت سو ما سين جتو تدي ماني وان جاني كور ما ريكنا ودل ريكنا تيتي تو دوتي تو انو سي جيفتي ما فران ديفني ما تكي ديم تا ما فران ديفني جنن شني حريتو بدا جنن سوداني كل ما كيسا شني مان دل شني مان ان كيتين جنن ديمو تجراج دوبا نمني جارتي سسبچون بايني حرس نونغولا نمني غلط امبيني سارينغو نمني غوسامبيني رينغولا اننا نخاف من ربنا نوتبر ونكننوف ربي كين سودان نبر نسودان ربي كينرا يوما غويا توكو كازديمو كتحمو فجيرو توكو سودان نبر كغويا مانتين غويا قيامات غويا سن ابو سن غويا اكام فولا غوراتي كان فول غورته كتقوت دبن قم طريرا جتون اكان حمايد كاكان فول غورن كاكان نمني غراتو غياسن افدرق بقمنا كناف غياسن يفرد واد برفتاجر ملي الدنيا تنتجز نوغل كتني واسن الرام بربانورا دو ربي واجد فوقهم الله ربي انسان تكسيجر ابر شر ذلك اليوم حمتو غياسني ربي جلاتك سجر اما دور انت همني ام ربي برت كوان تام تي تي بيكا اوسو غياس انت همي انسان همتو سني ول الارغنيه فوقهم الله ربي انسان سنتك سجر شر ذلك اليوم حمتو غياسني جلا تك سجر ولقاهم انسان في النجره نظره افن نفولتي في وسرورا كما تشوق قلبي ولم ول برت وان من ارغتون دندي فول لساني كون ايفي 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 ما شاء الله ما فكرت اكجي اغوبنات نما غمدي فول الربي قلبي لساني تون غمچو غمچو سنتي ني غمدي يو تالتي دس دس قامر را غمچو مولتا قامر را ابننا مولتا قلبي را غمچو مولتا صحاب الرسول وانجي صلوات ربي وسلامه عليه
نبي جمتشو قباتو في قد قباتو سا فولو مسار بينا يا أكمتي جنان حقوتك قرد أمري وحي إساد إبدا يعني وحي سيني أكمالي دكنا ويا النبي فولي سا جيجيرا ما إند الديمة تايان بريدون تون درابة ديجو يورو أمو جمتشو وحي دفتف جمدي ني إفا فولي سا أكا جي أقوبنات إفايا فول نبي يجو عائشة لين أكو صحابا جدت سن أكا سمج جدت فول نبي الرابي كا جمتشو قباتو يا ورمون أمو أمو أمم مايتو قامني كوني نياتا قبا قامني كون نياتا قبا نياني قاما نياتو ما تنياتو قلا يو أتي نياتا بريدا أتي نيات اللي إم بريدا يو أتي نياتا قرتي ومعنى أنقمني وانا قرتي نفاق أنقمني تنيات اللي قدو آديب nyaanni qaama kana nyaatum amma agarru kana nyaanni sammuu ammoo sammuutu nyaata qabdi nyaanni sammuu tana ilmiidha ilmii guyyarraa ilmii argatu guyyarraa ilmii argatuun nyaata siitu guddataa bal'ataa deemti nyaanni ijaa dasi deddeemteeni waan adda addaa bakka babbareeddu adda addaatiin laalu agarsiisu دسي إجيتي نياتا دس نيات أصو واهند أغرتو مرت نياتا سينتو تنياتا سينتو وان ببريدو أدى أدى أرغررتي نياتا بريدا أرغتي نياني أنيتنا قلبيتنا غمتشو دا ويتا غمتشو وحيد افتياسي سينت قاميكم مرت ولي بيفا ويتا ياني وحيد افير قلبيتنا سيني چن قامو سيني قلتي فول اللي لكتو قطع جيجيرامي قاميكم اللي كتوكوتا وني راح اجد امون دي الرادة بما ديمت قمتشون قلبي دا نياني قلبي دا قمتشو مايا عربين دوبا بكا ورا كان فول اساني قرات سي ورا كافر ايجو قلبي اساني يادا في قد تبوسي فالا ساني قد ورا مؤمنا فول اساني افسي قلبي اساني كيسا قمتشو كاي سورة عباسة كيسة توان دبرسين وجوه يوم إذ مصفرة فول لغرين قياك يا ماسا افتو دبر ضاحكة كفلتو دا مستبشرا قمدو دبر قمدشو رامو لتايا ويت ما قرتي أكاتي قمدشو أكاسين قمدشو قمد بيتا كون اللي نو أقل مال تايبر شك مالو ما تايبر ويت ما قرتي أجي قرتي أكا نمي كون سرين تري بيتا ورقا دوبا ربين افنا نفولتي في قمدشو قلبي كنف وجزاهم غلطة ساني قلتش بما صبروا وان إسان دوران صبرني في جتش غلطة قلتش جنة وحريرا وفت الرقاليتي الدنيا تنجر كأسيت أمو نمن إسلام وفتون دن ديني وفت آخرت نفت آخرت أبدا نفت حرير يعني وفتك أقل إفا بريد أكجايبات ديفو اوكي اما دول الله يمي اما زدي بي واسين دبتا صبري ارغتن صبري يچو گو سفيت هاتا قران ساكي ست ربي بك ديبت كوف اني في افر دبتي وجاتك اسم مغافه دوان كان شريعه اسلاما كيسا نم صبري قبتي نم غرتي واهون ده كيسات الرجب قبتي صبرينتن قام كين كنا ومبس ديف جاتم يوتي اكدوك دكناتي ابان في الدنيا تنهرون دندو المان هرون دندو وان تكتي بغون دندو يو صبرين قباتين اخر اللي ارجعون دندو يو صبرين قباتين يو معسير ران صبرين يو عباده رت صبرين يو مصيبه اد ادا كجرين ساكي ستي سمودتتي صبروا باتي اكفديتي اكفدي بطراله اي ما تجرزي جدي لوك اي كيسا هونغوتتي دي ما دي نم صبري قبته دغدا كنا ريبو دغدا كنا يو دغدا كون انجراتين قامن كون وجل ديمون دندو نمتي لفل له الكيد ابچون دندو صبري متا كنا يو صبري قبته شريعه اسلامه كيسوان ار متا قبته متا كنا شريعه اسلامه كيسات ار متا صبري تنا صبري ني متا كنا قامرا متا كنا تو نما يدما صبري قباتو تو نما نمتي جولا
mata kanarra ijji jirti, mata kanarra gurri jira, mata kanarra sammuun jirti, mata kanarra namticha jechuun fuula kana arrabni funnaan ilkaan wanni namticha ta'e matama kana jirti. Mataa kana jala qaamni marti deema duuba. Yoo namtichi sabrii qabate, sabrii jala wanni addunyaa illee deemti, taakhira illee sabrii jala deemti. Waan isaan gaafa addunyaa jiran sabbaraniif jecha jannataa fi hariira illee isaanii galata galchuu dandeenye. Warra jannataa waysa dirree macaashanii deeman kun gama jannataa deeme, warri adaaba gara adaabaa deeme, warri jannataa illee gama jannataa deeme. Waita isaan hulaa jannataa bira ga'an malee kan dhaabdee waa gaafatti. Namoota dokumentii qabaa kan jannataan seenu. Mee waa isin gaafannaa hulaa jannataa isinii banna. Mee jannata kana maaliin argachuu dandeettanii jedhanii gaafatan. Gariin isaanii waan jedhuun laa ilaaha illallahu qabannee irratti jiraannee irratti duunee irratti kaafamne kanaan argannee jedhanii dhugaanuma argattaniin mee waan biroo himaa. Gariin isaanii waan jedhu salaatan arganne. Gariin isaanii waan jedhu jihaadan arganne. Gariin waan jedhu soomana, gariin quraana, gariin zikrii, gariin sadaqa namuu wamaa isaa dhufe hima. Osoo himan keessaa namni wayii waan jedhu sabriin argannee jedha. Na'am sabriin argattan. Osoo gaafa addunyaa jirtan musiibarratti sabbarini. Osoo gaafa addunyaa jirtan ibaadarratti sabbarini. Osoo gaafa addunyaa jirtan maasiyarraa sabbarini. Arda bakka arda jirtan kana gahuu hin dandeettan. Warri gaafa san maasiyarraa sabbaruu dee farshoo dhugee zinaa dalagee waa hagamii hagam dalage. Arda bakka isaan jiran argutti jirtan. Isin salaatarra dawaam taatanii, soomarra dawaam taatanii akka gaafa qabatanii irratti tuutan santu sabrii santu arda bakka tanaan isin gahe. Fi kitaabillaa. Kitaaba rabbii keessatti maleekan hulaa jannata keessa iyyaati. Warra jannataa hogguutti dhuftu waan jettuun salaamun aleykum bimaa sabartum. Nageenya rabbii isin irratti haa jiraatu waan gaafa addunyaa jirtan sabbaruu turtaniif. Ulaa'ika yujzawna alghurfata bimaa sabaru. Bari fooqii dhedheeraa jannataa san wanni isaan adda argachuu danda'aniif yaa rabbiin waan sabbaraniifi bari. Bakka hedduutti sababa sabrii jannata argatu quraana isaa keessatti rabbiin hima. Muttaki'iina ni ciqilfatan fiiha jannata keessatti alal araa'ik siree dhedheertuu samii san jala jirtu ta'achirraa waa hunda daawwatan tamakaddaan irratti harroofti. تحور العين إسام برجلته كخادموت هندي إسام برجله كأكنا قباتا أني سن سيري سن راحة سيري سن رتقو أني شكل فتنبر لا يرون أن أرغن فيها جنتك يستي شمسا أدون أرغن جتشومتي أدو وهيت إسام قبدون أرغن يبر أدون نمجرت نفقات الله أعلم ولا زمهريرا qabbanallee akkaan gartee lafee isaan cabsullee hin argani. Oowwa isaan hurkisiisu hin argan. Walaa zamhariiraa qabbana ammoo itti qabbanaawee ibidda qanqaamachuu ibidda gartee qanqaamatanii oo ifatuu feesisullee hin arganii bar giddu galeessa jiraatan malee. Bari oowwarraa fuudhanii qabbanarraa fuudhanii walitti dabalanii fi likki deebisanii irraa keessa jiran. Ittiilleen dhoowwu, ittiilleen qabbanaa'u jiddu galeetti bareedduu keessa jiraatanii bara. Wadaaniyatan alayhim isaanii gad dhihaattee jirti. Zilaaluhaa gaaddisni wadaaniyatan alayhim isaanii dhihaattee jirti. Zilaaluhaa gaaddisni jannata sanii jechuun gaaddisni mukkeen jannata sanii mukkeen achi keessaa bahe san gaaddisni isii warra kanatti dhihaatee jira bar. Kanaafi aduu oowwu asiin agarree bar. Yeroo hunda caayaa raaxaa bareedduu keessa jiran suuraan ayinii wajjin. Sanii wajjinoo wadullilatti isaanii lallaaftee jirti. Quxuufuhaa midhaan isii mukkeen jannataa san midhaan isiin qabdu isaanitti gad dhihaatee jira.
إسانف لا في أجرة تدليل اللاف يو إسان تا أتجراتا رماني إفما إيه إتجسك إيه الرامورة يو إسان دابتش تجراتا أتشما مورة يو كيسو جراتا رفي متى إسان رقسك إيه الراكة في الكيسة مورة أكسو من نعمة مكين جهدا وندنو أكسو مات إفما إعادف وجن الجنتين دار غورمينسي ميدان سن الرغورمو ورا جنتا بيرو مجرابر وافقو رانجرويا يو دابت جراتن تا اوم فيسيتو يو تا اس جراتن اولكاني مورنا انقبني نور را ديرته كورتو تفدنا انقبن امس وان فد مورتو داف وني اسان دو ولين انجرو قوري وهي تا اسان دو ويتو انجرتو تفن كيسا مورتني اكفدن تان وذللت إسانف لافتي قطوفها مدان غورمان مدان مكين جنتاسون إسان ما في لافة أكف أنت الرغورة تنبرد هو دابر تذليل اللافو يجو لافو إسانف لافة ويطاف عليهم إسان الرنانوة إن خادموت إسان الرنانوة بآنية ويلكا صحني أدى أدى كنكبته من فضة ويلكا جنتاكن برتقو هاتو سحلي توانيات هاتو موقع هاتو وني هندنو من فضة فضة الراهبر ميتر راهي إيفي وأكواب كوبايا كانت تاتجرتي قوارير جتشوني بليلة أبر يواتن شاي تسيقي جاني شاي كيسا أغرتا على لعبة تيجو وأكواب كوبايا كانت تاتجرتي قوارير قوارير يجون بليلي تاتجرتي سنو قوارير بليلي سن من فضة ميتر رايبر قدروها لكين قد أميجرة تقديرا لكين قد أمو قدروها لكين قد أميجرة تقديرا لكين قد أمو حركة امتجارات يو سافدني قياسهم حركة ساتي بر تكا خادم تشي دي ممكن نمتوكو خادم وكما توكو قبا خادم توكيشي وكما توكون ديما حركة سا تكنا باتي ديما قياسة حركة سا حركي حركي إسا قياسة قياسة برچوكو وكما توكو فوضورتي خادمة سر ربين تلجي ساني وكما توكو ساني وكما توكو برچوكو وكما توكو أكنا فوضي ديما لكي قدامي جرامة البشان كبدي البلما كبدي البسدي كبدي دوغاتين كيسا جرتو في برچوكو لكي قدمت جرتي غرا ورا دوغو كنرتي اكرن قد نتي اكنن كنتي لكي قدمي في جرا تكا ور جنتا كغو سغرتي ابراروتا كنا كن اما درجة لما تاتي اما كن دوغاتين اساني ويلك اساني ميتر راي ور كنا اولي امو دهب الراي ور صدكات الكوفاسون دهب الراي كورس تركا لما فاتي كنا في ميتر راه من ساني ميتر راه جارمي برتقو ساني ميتر راه ويلكن جبنان ديستين وسان توبل في فتن كان راه سوف ساني كان راه وان بروكيس امام مكانيف ملي كانت تاجر قوارير بليلي قوارير سنو بليلي من فضة ميتر راتاتي ويطاف عليهم بآنية من فضة وأكواب كانت قوارير قوارير من فضة يقرأ لما كسبونا كانت قوارير جونا ألف كان إرجف النزير كان تربيني بكبروا تيم دفن أسيتي ملي إيه في أسيفي صورة أحزاب كوفا كيست وأكواب كانت قوارير جونا ألف كان كران يود برسي نمو قوارير قوارير من فضة ألف كان إنجن وجوسا كانت تاتجرت قوارير بليلة دبر سنو قوارير بليلة من فضة في الدراتات بر صدركا لما تاتي قدروها لكي اتقود أمي يجرى ماشيني دلق يجرى لكي دان تقدير لكي قدمو ميزانا دلق امتججو أكد ما تيمتي ويسقونني أبافمن فيها أجي كيستي كأسا فرشو أبافمن كانت يجرو مزاجها ون اتدبلمي اتمكمي اتأررمي زنجبيلي بر يو افتشو فدن
يو اورجي فتشو فلان كافور را دبلتن يو او يفتشو فلان او يتو فلان زنجبيل را ات دبلتن يو لكيت اكسين جراتو فلان سلسبيل را ات دبلتن ولت مكاني اكسيت دوغان جتشو اسان تقولتن جتشو مد نما ياما تنجتشو اكو رب من القران كي سدي بكبروتي يدعون فيها نما ياما تن كنا فينا افاني جدا افاني متي قلب را قلبي سادر دفنان ونسم بيرو مجرت ويسقونني أبا فمن فيها أتش كيستي كأسا فرشو كانت هي مزاجها ونتي أري رمي زنجبيل بر يؤو إفتشو فلا عينا زنجبيل سن عينا لقى فيها جنة كيسة يا أبر تسمى نما يا ممتي سلسبيل اللي جلمتيتي يا ممتي الله أعلم زنجبيل راتقتهم ملا أمو إرادتهم ملا يؤو إفتشو فلا زنجبيل الرات اكا اسان غوب دفت ان زنجبيل الرات دبلتن يو تكو غرتي امو لك دي بيتي اكا غرتي بنوبت فدن فريج نسان كايتان سلسبيل كان اما ستي لغا ميقا دبته لغا جنتا سدي دبته زنجبيل سلسبيل كافور دبته كوني كور ابرادو ابراروتات امس بفتي وركنا اما اللي هفتي جرتي درسي بوريرتي أرؤوف جرة إن شاء الله كريم عندهم يا مدرة لقى كان السدين وكإرج عالو جرة كسن صورة قرتي صورة وإلم طفيفيني كيساتي قراني تسنيم فرش الرا إرا أولين كافس اليد بدي جرة رحيق المختوم سن لقى جنات كيسا يا وكيسا إرا أولين تسنيم سن سني ورما دوغان أكان عبادة دلقي أكان رب إدهاتو مالي كبيرو تكالي أنا تكالي رأونون دندو ورسون أمو ورمو قررتوتا تكا تسنيم سن يوفي اللقين كان اللي رأو دندان إساني فيام وركون أمو وان إساني كان مالي ككنا أولين أرغتن تسنيم رأو دندان ورمو قررتوتا لقى جنتا منين جنتا بكفت أن كيسا ديمن وليو جراتن سمي الدنيا اللي اكوان دفنيت يجو ور سمي الدنيا جرو سمي لما فادقون دندو ور سمي تربا فاجرو حق الدنيا اللي دفو دندا اكس وليو قول جرال كوركنا برو انو را دبدا سورة كهفي كيسة ربي دبته ان شاء الله الكريم سنس اكترا دبنا كنس وان نو هفي بر حاسبني رد مرة إن شاء ربنا أرضى فسمت دامنا وصل اللهم وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا سبحان ربك ورب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين يا عزيز يا كريم يا الله والسلام عليكم ورحمة الله.